سلام عرض میکنم به بینندگان عزیز رادیو آزادی، به آنهایی که هر صبح ما رو انتظار میشوند تا خبرهای تاجیکستان و جهان رو از آزادی ویدیو کانال ما در یوتیوب تماشا کنند. شاله گلخوجه هستم در آغاز یک روز نو در روز 16 ینور چهارشنبه در خدمت شما و با سپاس از یک شما که ما رو منتظر میشوید و ما رو هر صبح تماشا میکنید و برای شما در این شروع روز برای کار میخواهم. و حالا در پراگا که از اینجا ما با شما صحبت داریم ساعت رسو 7 است و متناسباً در روسیه که اکثریت مهاجران از اونجا ما رو تماشا میکنند همین حالا ساعت رسو 9 است. در دوشنبه باشد ساعت 11 چون 4 ساعت با پراگا فرقیت وجود دارد. خب قبل از اون که من با معرفی خبرها رو بیارم، چون همیشه نگاهی میاندازیم به وضع باد و هوایی چند کشور. هوا در پراگا همین حالا 4 درجه گرم است. از برف باریدن روز گذشته تقریبا آثاری نمانده است و انتظار می رود که امروز هوا در اینجا ابری و تا 4 درجه گرم شود. طبق پیشگویی آب و هواشناسان در مسکو پایتخت روسیه همان برف می بارد و سردی 7 درجه زیر صفر خواهد بود. در دوشنبه پایتخت تاجیکستان باریدن باران پیش بینی می شود و گرمی هوا 8 درجه را تشکیل می کند. خب به فرق از پایتخت تاجیکستان در مناطق کوهی این کشور ریزش برف خیلی زیاد است، از جمله در سوغد و ولایت مختار کوهستانی بدخشان و متاسفانه در یکی از دههای پنجکنت ولایت سوغد 2 نفر زیر ترمه ماندند. این حادثه روزی 14 ینور 4.5 کیلومتر دورتر از دهه راغیچ جماعت موغیان رخ داده است. طبق اطلاع دریافتی این دو جوان که مسیحا آرزویف یک 20 ساله و دیگری عبدالشفیع طلایف 30 ساله بوده است برای هیزمچینی رفتند. رئیس دستگاه حکومت پنجکنت صبح امروز در صحبت با رادیو آزادی گفت جسد عبدالشفیع طلایف زیر ترمه پیدا شده است و او را بیرون کردند، ولی جستجوی جسد مسیحا آرزویف از سوی نجات‌دهندگان ادامه دارد. خب با طور شما هم میدانید تاجیکستان یکی از کشورهای کوهستانی آسیب پذیر در برابر فلاکت‌های طبیعی است و سالانه در کشور 10 نفر بر اثر سیل و ترمه و دیگر آفت‌های طبیعی هلاک می‌شوند و جمله طور ساکنان ولایت مختار کوهستانی بدخشان برای ما خبر دادند در اونجا نیز برفریزی شدید بوده است و در پی این راه دوشنبه خوروغ، دوشنبه اشکوشیم و دوشنبه مرغاب بسته شده است، چون در اون راه‌ها ترمه و کوهپاره‌ها فرآمدند و بعضی از خانه‌های مردم در این ولایت نیز آسیب دیدند و ما امیدواری می‌کنیم که در این روزهای نزدیک باد و هوا خوبتر شود و خسارات هم در این زمینه برای مردم کمتر گردد. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان فرمانی را امضا نمود که همه نمودی سنجش‌های صاحبکاران را تا 1 ینور سال 2021 منع می‌کند. مقصد اعلان نمودن موراتوریا دستگیری دولتی فعالیت سوبیکت‌های صاحبکاری در ساحه‌های استحصالی، تشکیل جای‌های کاری نو، تحکیم اقتدار صنعتی و صادراتی جمهوری، کم نمودن سنجش‌ها و فراهم آوردن فضای مساعد برای صاحبکاری و سرمایه‌گذاری مانع کرده می‌شود. رئیس جمهوری تاجیکستان هنوز در پیام سالانه‌اش روز 26 دکبر سال گذشته برای دستگیری یا حمایت از صاحبکاران 300 روز اصلاحات اعلان کرد. او اینچنین گفت همه گونه سنجش فعالیت صاحبکاران استحصالی از طرف دوستانی کل، آژانسی مبارزه با کورپسیا، اداره انداز و پالاتای حساب و گمرک در سالهای 2019-2020 منع کرده شود. بعد دوستانی کل تاجیکستان دستور داده شد نسبت به همه مقامات که به فعالیت صاحبکاران دخالت میکنند چاره‌جویی کند. این هم در حالی است که بسیاری از صاحبکاران تاجیک از تفتیش و سنجش‌های پیوسته مقامات از جمله اداره انداز و ساختار نشانی شکایت دارند. آنها میگویند اگر به زودی مناسبت به بخش خصوصی و صاحبکاری بهتر نشود، تجارت نه تنها از رشد میماند بلکه سرمایه‌ها از کشور به بیرون خواهند رفت. اجرای پرداخت ضرر معنوی به والدان یک جوان عاشق که 3 سال پیش با دست پدر دوست داشته‌اش در اسفره کشته شد بر دوش مأموریت زندان سه خوجند واگذار شده است. قاتل حزب الله باسیر جانزاده به 9 سال حبس محکوم شده دوره جزا را در زندان سه خوجند سپری میکند. در این باره مقامات ریاست خدمات اجرا در ولایت سوغد روز 15 ینور به رادیو آزادی خبر دادند.
қаблан волидони ҳизбалло сокини шаҳри Сфара дар суҳбат бо радиои Озодӣ аз иҷро нашудани қарори додгоҳ шикоят карда буданд. Додгоҳ моҳи феврали соли 2016 дар баробари 9 сол аз озодӣ маҳрум кардани Бадриддин Шаропов ӯро ба пардохти 105 000 сомонӣ муодили беш аз 10 000 доллари амрикоӣ зарари маънавӣ ва моддӣ ба хонаводаи ҳизбалло Басирҷонзода муваззаф карда буд, вале ин товон ҳанӯз пардохт нашудааст. Меҳравзон Нурзода, сармутахассиси раёсати мазкур, рӯзи 15 январ гуфт ки маҳбус Бадриддин Шаропов молу мулк ва чизҳои қиматбаҳое надорад ки аз ҳисоби онҳо маблағи товон пардохт карда шавад. ӯ афзуд, бинобар ин тибқи қонун санади рӯёнидани маблағи зарарҳои маънавӣ ва моддиро барои иҷро ба мабаси рақами 3 шаҳри Хуҷанд фиристодем ки он ҷо Бадриддин Шаропов муддати ҷазои худро сипарӣ мекунад. ӯ дар он ҷо 50 ё 100 сомонӣ дастмузд мегирад ва аз ҳисоби он кам кам зарарҳои маънавӣ ва моддии худро пардохт хоҳад кард. Басирҷон Зарифов, падари ҷавонӣ кушташуда, ҳизбалло мегӯяд беш аз 100 000 сомонӣ писари ӯро аз он дунё барнамегардонад ва ба захмҳои қалбаш низ шифо намебахшад, аммо ӯ намехоҳад ба ин осонӣ аз гуноҳи тарафи ҷавобгар бигзарад. бино ба омори расмии раёсати адлияи вилояти Суғд, дар нимсолаи аввали соли 2018 суд иҷрочиён ё маъмурони иҷрои қарорҳои додгоҳ дар шимоли Тоҷикистон беш аз 300 санади рӯёнидани зарар ба маблағи наздики 15 миллион сомонӣ гирифтанд, вале аз он ҳамагӣ беш аз 700 000 рӯёнида шудасту халос. خب نگاه میاندازیم به خبرهای بین المللی و بازم برمیگردیم به خبرهای تاجیکستان. با ما بمانید چون خبرهای مربوط به مهاجران تاجیک در روسیه نیز در دست ما هست که فکر میکنم دانستن آن برای شما از منفعت خالی نخواهد بود و همین گونه ما درباره قرب آثار خارجی نیز در پایان صحبت برای شما معلومات خواهیم داد. چون همیشه نمایندگان پارلمان بریتانیا روز سه‌شنبه 15 январ طرح نخست وزیر این کشور برای خروج لندن از اتحادیه اروپا را رد کردند. 432 تن از وکیلان علیه این طرح رای داده و 201 تن دیگر از آن پشتیبانی کردند. حکومت بریتانیا تنها تا روز دوشنبه هفته آینده فرصت دارد طرح آلترناتیوی را پیشنهاد کند. معاون صدر اعظم آلمان شکست طرح برگزیت نخست وزیر ترزا می در پارلمان بریتانیا را روزی تلخی برای اروپا خواند. توافق بر سر برگزیت در ماه نوامبر به دست آمد و هدف از آن خروج آرام بریتانیا از اتحادیه اروپا در روز 29 مارس بود. اتحادیه اروپا گفته بود که این بهترین و تنها توافق ممکن برای خروج بریتانیا از این اتحادیه است. این طرح در حال رد شد که پارلمان بریتانیا در 5 روز گذشته مشغول بحث و بررسی آن بود. با شکست این طرح حالا احتمال تلاش برای رایدهی دوباره کنار رفتن نخست وزیر و اعلام انتخابات پیش از مهلت تأخیر در روند برگزیت و شاید تکرار همه‌پرسی مطرح شود. در 2 ماه اخیر در قرقیزستان شدت گرفتن روحیه ضد چین به نظر می رسد، اما چهره‌های رسمی کشور از جمله رئیس جمهور سورونبای جینبکوف آنهایی را که می‌خواهند روابط با پکین را خراب کنند به مجازات تهدید کردند. از ماه دکمبر سال گذشته در پایتخت قرقیزستان بار دوم است که با طلب اخراج کردن شهروندان غیر قانونی چین از این کشور تظاهرات برگزار می شود. خب تأسیس اردوگاه‌های بازآموزی سیاسی برای مسلمانان در چین که طبق حساب میلیون‌ها نفر در آن نگهداری می شوند باعث نگرانی و تنقیدهای کشورهای اروپایی و سازمان‌های بین‌المللی شده است. و اگر شما برنامه ما را دیروز تماشا کرده باشید، منظور برنامه خبری است، ما یک گزارش مفصل داشتیم درباره آنکه چگونه چین سفر یک هیئت دیپلمات‌ها و روزنامه‌نگاران خارجی را به این اردوگاه‌ها تشکیل کرد و شما نیز می‌توانید از اونجا ببینید که احوال اونهایی که در این اردوگاه‌ها نگاه داشته می‌شوند چگونه است و آنها را چگونه مجبور می‌کنند که آنها سرود بخوانند، رقص بکنند و با زبان چینی صحبت کنند. خب دادگاه مسکو بازداشت پیشکی 12 ملاح اوکراینی را تمدید کرد. ماه نوامبر در بحر سیاه نیروهای روسیه سه کشتی اوکراینی را مورد حمله قرار داده. 24 ملاح این کشور را به اسارت گرفته بودند. روز 15 январ دادگاه منطقه لفورت و مسکو حکم برآورد که 12 ملاح اوکراینی تا 24 اپریل در بازداشتگاه نگاه داشته شوند. پیش بینی می شود که دادگاه بازداشت 12 ملاح باقی مانده را نیز تمدید میکند. بازداشت شده‌ها خود را اسیر جنگ ارزیابی میکنند. 25 نوامبر نیروهای روسیه در گلوگاه کرچ که بحر سیاه را با بحر آزوف میپیوندد بالای کشتی‌های اوکراینی حمله کردند. مسکو ادعا دارد که کشتی‌های اوکراینی در نزدیکی نیم جزیره
قریم غیرقانونی به قلمرو روسیه داخل شده. نیم جزیره اوکراینی قریم باشد در سال 2014 از طرف روسیه اشغال شده است. ترکمنستان ثبت نام سربازان احتیاطی را شروع کرده است. بر پایه منبع‌ها در وزارت مدافع و شهادت ساکنان در رابطه با نارامی‌های افغانستان همسایه، ترکمنستان ثبت نام تخمینا تمام مردان از 50 ساله جوان را راهاندازی می‌کند. باید گفت که 5 ولایت افغانستان با ترکمنستان هم مرز هستند. اخیراً رسانه‌ها خبر دادند که نظامیان روس با همتایان ترکمنشان رزمایش‌های مشترک برپا می‌کنند. تا این زمان نظامی‌های روسیه بارها خبر دادند که گروه قوی تندگرا در مرز افغانستان با ترکمنستان جمع شده است. خب بینندگان عزیز، به همه اونهایی که تا این لحظه ما رو تماشا دارند سپاس میگم و همه اونهایی که همین چند ثانیه به ما پیوستند بار دیگر درود میگم به شما و این صحبت ما از قرارگاه مرکزی رادیوی آزادی در پراگ با شما جریان دارد و شما در چند دقیقه دیگر امکان دارید که از خبرهای تازه تاجیکستان و جهان آشنا شوید و من چون وعده دادم رو میارم به موضوعی که به شما مجران عزیز داخل دارد. در روسیه کوشش دارند برای نکاح‌های قلبکی و یا به اصطلاح معروف روسی فیکتیونی برак جوابگری جنایی و مأموری را راه‌اندازی کنند. این پیشنهاد از سوی پالاتای جمعیتی روسیه صادر داده است. طبق طرح پیشنهادی به شهروندان خارجی اجازه داده نمی‌شود که بیرون از حدود مکان زیست همسر اقامت نمایند. از یک جا به جای دیگر رفتن آنها توسط اجازه مخصوص موقتی نظارت کرده می‌شود. گذشته از این پالاتای جمعیتی میخواهد سامانه‌هایی را که برای تشکیل نکاح‌های قلبکی مساعدت میکنند ببندند. باید گفت که نکاح‌های قلبکی برای گرفتن اسناد ضروری کار زندگی در روسیه مساعدت میکند. اداره‌های عقد نکاح روسیه میگویند در دوام یک سال به حساب میانه 12,000 مورد ازدواج روس‌ها و تاجیکستانی‌ها ثبت میشود، ولی در برخی حالت‌ها پلیس و نمایندگان دیگری ساختارهای حفظ قانون در واقعی یا صمیمی بودن این گونه نکاح‌ها شبهه میکنند. از جمله کامرسانت هم در این زمینه می نویسد که 50% مهاجران اویلادار تاجیک نکاح قلبکی می بندند. برای بستن عقد نکاح قلبکی یا واقعی با زن روسیگی، مهاجران در وطن با همسران خود مصلحت می کنند که به طلاق راضیگی بدهند و وعده می دهند که بعد چندی آنها را نزد خود می آورند. موردهای ازدواج تقلبی شهروندان تاجیکستان در روسیه بارها مایه نگرانی وکیلان روس شده بود. از این پیشتر از وکیلان مجلس محلی ولایت کالوگا به دومای دولتی طرح قانون فرستاده شد که در آن برای ازدواج دروغین جزای جنایی پیش بینی شده است. خوب به طور از این خبر برمیآید اگر این تغییر و الوه ها قبول کرده شوند، پس تشکیل یا اینکه ازدواج های قلبکی برای مهاجران خیلی سخت خواهد بود. و یادم نرود برای شما بگم دوستان عزیز، شما در جریان روز حتما ما را همراهی کنید، چون که ما باز چند خبری مربوط به مهاجران داریم، از جمله درباره ساده‌تر کردن گرفتن شهروندی، از جمله برای شهروندان تاجیکستان که از جانب ولادیمیر پوتین رئیس جمهور این کشور اخیراً به امضا رسیده است، و یک خبر دیگر مربوط به آن که اونهایی که مثلا میخواهند از مرز روسیه بگذرند، بعضی‌ها پیشنهاد دارند که برای خارج شدن از مرز روسیه یک مقدار مبلغ ستونیده شود. خب خلاصه موضوعهای زیاد داریم در رابطه با مهاجران، ما را حتما پیگیری کنید. و من بازم برمیگردم به خبرهای تاجیکستان. کشاورزان در ولایت سوخت از نرخ نهایت ارزان پیاز شکایت دارند. هرچند حاصل این زراعت این سال فراوان شد، اما بنابر افت نرخ آن در بازارهای داخل دهقانان را خیلی نگران کرده است و آنها میگویند از حاصل دسترنجشان به جای فایده ضرر میبینند. کشاورزان از ناحیه پنجکین گفتند که تاجران به هر کیلوگرم دسترنج آنها از 30 تا 40 درم بیشتر دادنی نیستند. کشاورزان به امید گرانتر شدن نرخ پیاز در زمستان و یا صادرات آن به خارج تا به حال منتظر ماندند، اما هنوز هم نرخ پیاز بالا نرفته است، ولی قسمی از دسترنج آنها بنابر سردی و نمی در انبار تلف می‌یابد. کشاورزان میگویند مقامات مثل موسم گذشته کشتی این یا آن زراعت را منع کرده کاشتن دیگر پالیزی را طلب میکنند که نه همه وقت با طلبات بازار سازگار است. در نتیجه زیاد شدن یک محصولات متناسباً نرخ آن ارزان میشود و نرخ دیگر برعکس. هرچند
мақомот мегӯянд ба кори хоҷагиҳои деҳқонӣ дахолат намекунанд ва кишоварзон дар интихобу кишти зироат озоданд, аммо воқеият баръакс аст. мақомот дар маҳалҳо кишоварзонро барои кишти ҳатмӣ ин ё он зироат маҷбур мекарданд. аз ҷумла Қамардин Азизов, раиси ҷамоати лоиқширалии ноҳияи Панҷакент мегӯяд, аз ҳукумати ҷумҳурӣ дастур шудааст ки масоҳати кишти картошка дар заминҳои Панҷакент то 5000 гектар расонида шавад. аз ин рӯ аз ҳар ҷамоат талаб мешавад ки 300 то 400 гектар ҳатман картошка кишт карда шавад. бинобар ин мо деҳқононро маҷбур мекунем ки ақаллан дар 40 сотихи заминашон ҳатман картошка кишт кунанд. дар кишти зироат дар заминҳои боқимонда онҳо озоданд, гуфт ӯ. зимнан нархи пиёз дар Тоҷикистон бинобар иттилои пойгоҳи вижаи ахбори марбут ба маводи хӯроквории Эстфрут нисбат ба дигар кишварҳои пасушӯравӣ арзонтарин аст. мантиқан пиёзи Тоҷикистон бо чунин нархи арзон дар кишварҳои дигар аз ҷумла Русия рақобатпазир аст. аммо кишоварзон мегӯянд онҳо таҷрибаи мустақилона имкони ба хориҷа барои фурӯш бурдани маҳсулоти худро надоранд ва то ба ҳол дар интизори харидор ҳастанд, дар ҳоле ки рӯз ба рӯз қисме аз дастранҷашон талаф меёбад. хабари дигари мо марбут ба шаҳри Душанбе аст. шаҳрдории Душанбе барои беҳбудии вазъи мусофиркашонӣ дар роҳҳои пойтахт ки борҳо мавриди интиқод қарор гирифтааст, мехоҳад троллейбусҳои беноқилро ворид кунад. ба қавли бахши нақлиёти шаҳрдорӣ дар назар аст троллейбусҳои беноқил охири моҳи март вориди Душанбе шуда мавриди истифода қарор бигиранд. Абдулхайр Алиев, масъули бахши нақлиёти ҳукумати Душанбе, рӯзи 15 январ гуфт ки троллейбусҳои беноқил аз Беларусия ба Тоҷикистон оварда мешаванд ки нархи ҳар кадоми аз онҳо $250,000 амрикоиро ташкил медиҳад. мусоҳиби мо афзуд ҳукумати Душанбе троллейбусҳоро бо маблағи Бонки Аврупои таҷдид ва рушд мехарад ва ба гуфтаи ин мақомдор фаъолияти троллейбусҳо бидуни ноқил метавонад мушкили танбашавии нақлиётро дар роҳҳои пойтахт ҳал кунад. ба қавли ӯ ин нави троллейбусҳоро тариқи ноқил ва дар ҳолатҳое ки барқ хомӯш шавад то 15 километр беноқил метавонад ба ҳаракат дароранд. баъзан барқ хомӯш мешавад ва троллейбусҳои ноқилдор дар миёни роҳ монда боис ба танбашавии мошинҳо мегардад, гуфт ин мусоҳиби Радиои Озодӣ. воридоти троллейбусҳои нав ба Душанбе дар ҳоле сурат мегирад ки мусофирон аз вазъи хидматрасонии троллейбусҳои феълӣ пайваста шикоят намуда сурати сус дар истгоҳҳо аз меъёр зиёд истоданд ва ҳангоми қатъи нирӯи барқ якбора манъ шудани онҳоро аз камбудиҳои асосӣ медонанд. мақомоти Душанбе барои ҳалли мушкили мусофиркашонӣ аз хориҷа даҳо автобус ворид намуд ки ҳоло дар хатсайрҳои пойтахт ба мусофиркашонӣ машғуланд. ахиран ҷои чанде аз микроавтобусҳоро низ дар хатсайрҳои пойтахт автобусҳо гирифтанд. сокинони пойтахт мегӯянд бо вуҷуди талошҳои дусолаи шаҳрдорӣ ҳанӯз ҳам мушкили мусофиркашонӣ боқӣ мондааст ва бояд гуфт ки феълан дар шаҳри Душанбе 105 троллейбус ба хидматрасонии мусофирон машғул аст ва ба қавли мақомоти Душанбе дар сурати натиҷаи хуб додани кори троллейбусҳои беноқил шумораи троллейбусҳои ноқилдор эҳтимолан коҳиш дода шавад. ва бунёди мусоидат ба ҳифзи модару кӯдак бо номи Даргилнаник дар Москав беш аз 100 кӯдаки навзодро ки аксарият аз модарони муҳоҷир ба дунё омаданд аз зиндаятимӣ ва бекасиву сарнавишти номаълум наҷот додааст. муассиси созмон коргардон, каскадёр ва ҳунарпешаи тоҷики муқими Москав Мемоншоев аст. ӯ дар филмҳо бештар нақши манфиро иҷро кардааст ва шахси бераҳму қотил аст, аммо дар зиндагии воқеӣ аз бекас мондан ва ҳаволаи тақдир шудани кӯдакон пешгирӣ мекунад. ба қавли Мемоншоев, мутақоид кардан ё тағйир додани фикри модаре ки аз ночорӣ ва мушкили зиёд тасмим гирифтааст кӯдакашро партояд кори осон нест. Мемоншоев гуфт баъзан занон тамоми нафратеро ки нисбати як мард доранд ба сари атфол холӣ кардан мехоҳанд. барои берун овардани ӯ аз ин ҳолат бояд равоншуносон кор кунанд. баъзан худи ман ҳам маҷбур мешавам ки дурӯғ гӯям, мисол мегӯям ки хоб дидам кӯдаки шумо одами бузург мешавад, мегӯяд Мемоншоев. аз 11 зане ки ҳоло бо кӯдакони худ дар бунёди Найди Миня Мама ё Даргилнаник бо ҷои зисти муваққатӣ таъмин шуданд, 4 нафар зани тоҷик ҳастанд, яке ҳам бо 3 кӯдак дар ин паноҳгоҳ нигаҳдорӣ мешавад. гуфта мешавад сабаб ва ҳолате ки модарон тасмим мегиранд аз фарзандони худ даст кашанд гуногун аст. бархе аз бефикрӣ, бархе ҳам аз ноилоҷӣ ба чунин хулоса меоянд.
خود مهمانشاه تربیت‌دیده یتیمخانه است. او در خانه اینترنتی شهر خوروغ ولایت مختار کوهستانی بدخشان بزرگ شده است و در 4 سالگی از پدر و در 20 سالگی از مادرش محروم مانده است و باید گفت که بنیاد نایدی مینیا ماما رو هم به خاطر مادرش که در 45 سالگی از دنیا رفته است تأسیس داده است. خب شدیداً مخالفی به خانه اینترنت گذاشتن و از مادر جدا شدن هر یک کودک است. او میگوید کودکان در یتیمخانه مثل مرغی هستند که در قفس میباشند. و بینندگان عزیز، با امید آنکه هیچ کودک از پدر و مادر جدا نشود، من در این قسمت صحبت بازم نگاهی میاندازم به قرب اسعار خارجی در تاجیکستان. طبق قرب اسعار خارجی برای امروز $1 9 سومونی و 43 درم، 1 یورو 10 سومونی و 78 درم و 1000 روبل روسی 140 سومونی و 60 درم مقرر شده است. خوب، و باید بازم برای شما عزیزان تکرار کنم که شروع از روز گذشته ما یک رقم نو داریم که به واسطه برای کاربران آزادی ویدیو کانال ما در یوتیوب تأسیس داده شده است و رقم این ایمو، واتساپ و وایبر ما چنین است: +420 724 056 681. و باید بگم که این رقم برای اون تأسیس داده شده است که شما بتوانید به طور خطی برای ما هر یک خبری که دارید یا نوار عکسی که دارید به ما بفرستید و بعدا ما بعد بررسی این نوارها و موادی که برای ما فرستاده می شود ما پیشنهادی بیننده و خواننده رادیوی آزادی خواهیم کرد و تلاش میکنیم تا یک اندازه به مشکلات شما نیز رسیدگی کنیم. از این رو فعال باشید و با رادیوی آزادی همکاریتان رو بیشتر کنید و من شما رو بعد از 3 ساعت دیگر با خبرهای بیشتر و طوری هم گفتم خبرهای مربوط به مهاجران منتظر هستم و سرخط خبرهای ما بعد از 3 ساعت دیگر پیشنهاد شما عزیزان میشد. بعداً بعد برنامه خبری داریم که ساعت 1 با وقت پرگا تقدیم شما خواهد شد. روزتون بخیر باشد.